ڪونج. پڄاڻو راڻا. تنهنجي ماء جيڪا اها حرڪت ڪئي آ، سچي پڇين نه، ان کي تنهنجي ماء چوندي هن راڻي خان کي شرم ٿو اچي. راڻا، ڪجاڙو. اهو ته ڀلو ڪري ته چاچي مصريء جنهن ڀوري ۽ سارنگ کي وقتائتو اطلاع ڏنو، نه ته الائي ڇا ٿئي ها. هاڻ راڻا. منهنجو ته هي دماغ ٿو ڦاٽي ڳالهه ٻڌي. ائين به ڪبو آ ڇا؟ سرهيء کي وڪڻي روانو پيو ڪيائين. افسوس آ، افسوس. اي هاڻ گهوريو راڻا، گهوريو. ڳالهه دل ۾ نه ڪر. اهو ڪيڏو غلط فيصلو آ. غلط پئي ڪري نه تنهنجي ماء. شڪر ٿيو جو تنهنجي ماء پنهنجي منصوبي ۾ ناڪام ٿي، نه ته اسان جي راڄ جو اسان سڀني جو نڪ ئي لهي وڃي ها. اي هاڻي ڇڏ ان ڳالهه کي. اي امان کي نه اها ڀل ٿي وئي. ڏس ڪونجا، انهيء ڳالهه تي تون پاڻ غور ڪري ڏس. ماڻهي جي هڪڙي ننڍڙي غلطي جي ڪري اها وڏي غلطي ٿي وڃي ها ۽ ڪيترن جا پٽڪا ڌوڙ ٿي وڃن ها. اي راڻا خان، اي چڱو هاڻي ان ڳالهه کي ڦٽو ڪر تون. تنهنجو حڪم اکين تي. پر اهي ڳالهيون ٻڌي مٿي ۾ ئي سور پئجي ويو. سوچي سوچي مٿو ٿو ڦاٽي. چانهه جو ته موالي ڪري ڇڏيو اٿئي، هاڻي ڪافي پيار. هن موئي چنيسر جو الائي ڇا ٿيندو. هي مائي مومل هن کي بخش ته نه ڪندي. رمون به مون سان رابطو ناهي ڪيو. پر ڪا ڳالهه هجي ها ته رمون مون کي ضرور اطلاع ڏئي ها. ۽ اهو چنيسر پنهنجي ضد تي قائم آهي. منهنجي ٻاهر وڃڻ تي به پابندي هڻي ڇڏي اٿس. هن چرائپ جي ڪري چريو پنهنجي زندگي کان هٿ ڌوئي ويهندو. هاڻي ڇا ڪريان؟ هن بنگلي جي چو طرف ماڻهو ويٺا آهن. هتان نڪرڻ جا سڀ رستا بند ڪرائي ڇڏيا اٿئي. مون کي هن گهر ۾ بند ڪرائي ڇڏيو اٿئي. ڪا خبر ئي نٿي پوي ته ڪٿي آهيان. هاڻي ته سڀ ڪم رمون جي هٿ ۾ آهن. ڏسون ته ڪيترو وفادار آهي. اي پٽيل اسان جو وڏو آهي هن کي ڌڪو نه ڏي ها. مصري مان چوان ٿو تنهنجو ڪجهه نه وڃي هن پٽيل منهنجو وڏو نقصان ڪيو آ. اي اهو ان ڀوري کي مون ٻڌايو هو پٽيل ناهي. مصري اڄ تون به منهنجي هٿان نه بچندين تون به ٺپ مرندين منهنجي هٿان. اي مان ڪي مرندس اي مرندين تون اي تون مرندين. مصري خيال ڪر اي مصري هاڻي ٻڌاء ٻڌاء مون کي. مصري پٽيل توهان ٻنهي کي آئون ڇڏيندس ڪونه هي منهنجي ڏاڙهي آ توهان ٻنهي کي ٺپ ماريندس اڄ ٻن ڄڻن ٿي توهان مون کي ڪٽيو آ، توهان جي به مان خبر رکندس. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.